السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار ءِ توکا یک کوہنیں نوارے آرتا ءُ آئی ءَ شمے دیما پیش دارگا ایں، بلے نوارا پیش دارگا ساری اگاں شما مئے چینل توکا نوک اتکگیں گڑا مئے چینل ءَ المیا لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار ءِ سرا یک لائکی ہم الما بجنیں، پرچا کہ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلاہیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں وتی اے مرچیگیں نوارا۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد نصیر احمد پسنی والا کہ آ یک جوانیں گشندہ ئے ءُ آ سک باز وش گوشی ءُ آ سک باز مشہور ایں ءُ آ پسنی ءِ جاہمنندیں۔ استاد نصیر بلوچ ءِ ویلیم نمبر 101 ءِ سرا گپ جنیں کہ استاد نصیر بلوچ ءَ وتی ویلیم نمبر 101 آ یک محفلی پروگرامے بوتا، آئی ءِ نام بوتا پلاں بریچ۔ ءُ ملیر پروگرامے، ملیر کراچی پروگرامے بوتا، استاد ءَ گوشتا ءُ آ شنگ ءُ تالان کتا جی جے پروڈکشن ءَ۔ ءُ نوں شمارا سرپدی دیں کہ آئی ءِ سوت کجاماں ءُ آئی ءِ شاعر کجاماں۔ آئی ءِ سوت ایں پلاں بریچ راہ ءِ سرا، شاعر بوتا بہار علی گوہر ءُ دگہ یک سوتے من تئی گلام۔ شاعر بوتا گیدی سوت۔ ءُ دگہ یک سوتے دلبر چو مکن، شاعر بوتا زبیر مختار۔ ءُ دگہ یک سوتے منی حال ءَ مکن جستا، شاعر بوتا بانل دشتیاری۔ دگہ یک سوتے سمو تئی عشقا، شاعر بوتا ساجد نور۔ ءُ دگہ یک سوتے کہ اکھیوں کے جھروکوں سے، اے یک اردو گانا ئے بوتا ءُ شاعر بھی آئی اردو ایں۔ ءُ دگہ یک سوتے ملیر ءِ بادشاہ، شاعر بوتا سید حاجی۔ ءُ ما شمارا مرچی سرپدی دات استاد نصیر احمد پسنی والے کہ آئی ءَ وتی ویلیم نمبر 101، آئی ءِ نام ءَ پلاں بریچ، ملیر کراچی پروگرامی ءَ شنگ ءُ تالان کتگ ءَ جی جے پروڈکشن ءَ۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، اے وڑیں کوہن کوہنیں نوارانی سرا سرپدی لوٹیں گڑا مئے چینل چرے توار ءَ المیا سبسکرائب بکنیں، پرچا کہ شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی مئے چینل توکا رسی ءُ مئے چینل ءَ سبسکرائب کنگا دلا مہ بریں۔ ہر کجائیں، ہر ہند ءُ دمگائیں، وش ءُ جوڑ ءُ سلامت باتیں۔